تۈركىيەنىڭ NTV قانىلىدا ئەخمەت يېشىلتەپە رىياسەتچىلىك قىلغان دۇنيا سائىتى ناملىق پروگراممىدا شەرقىي تۈركىستان مەسىلىسى تونۇشتۇرۇلدى. خەۋەردە بۇ يىلنىڭ بېشىدىن تارتىپ لاگېرلاردا قامالغان ئۇيغۇرلارنىڭ سانى مىليونلارچە دەپ ئېلىندى. شۇنداقلا شەرقىي تۈركىستاندا نېمە ئىشلارنىڭ بولۇۋاتقانلىقى ۋە تەربىيەلەش نامى ئاستىدا قانداق خورلاشلارنىڭ ئېلىپ بېرىلىۋاتقانلىقىغا نەزەر تاشلاندى. Unutulmuş Bir Halk, Uygurlar dosyasını NTV Dış Haber editörlerinden Ömer Faruk Şahin okudu. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو سەئۇدى ئەرەبىستان ۋەلىئەھدى مۇھەممەد ئىبنى سالمانغا جامال خاشقچى ۋەقەسىنى تەكشۈرۈش ئۈچۈن 72 سائەت مۆھلەت بەرگەنلىكىنى بىلدۈردى. پومپېئونىڭ تەكشۈرۈشنى تاماملاش ئۈچۈن 72 سائەت ۋاقتىمىز بار ياكى بولمىسا ئېمبارگو خەۋپىگە دۇچ كېلىمىز دېگەنلىكى خەۋەر قىلىنماقتا. شۇنىڭ بىلەن بىرگە، ترامپنىڭ بۇ ژۇرنالىستنىڭ ئۆلتۈرۈلگەنلىكىنى جەزملەشتۈرۈلگەنلىكى بىلدۈرۈلدى. ياۋروپا ئىتتىپاقى كېڭىشىنىڭ رەئىسى دونالد تۇسك ياۋروپا ئىتتىپاقى ئەزاسى بولغان 27 دۆلەت مۇزاكىرىلەرنى ئىجابىي بىر شەكىلدە داۋاملاشتۇرۇشنى قارار قىلدۇق، دېدى ۋە تور ھۇجۇمى تەھدىتىدىن ئاگاھلاندۇردى. ئەنگلىيە ۋە ياۋروپا ئىتتىپاقى ئارىسىدىكى سۆھبەتلەردە ھەل قىلىش چارىسى تېپىشقا ۋە كېلىشىم ھاسىل قىلىشقا تېخىمۇ يېقىنلاشقانلىقىنى بىلدۈرگەن تۇسك، ئەنگلىيە باش مىنىستىرى تېرېسا مېينىڭ ئەنگلىيەنىڭ ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىش مۇزاكىرىلىرىنىڭ ۋەزىيىتى ھەققىدىكى قاراشلارنى ئاڭلىغاندىن كېيىن، ياۋروپا ئىتتىپاقىدىكى 27 دۆلەت ئارىسىدىكى مۇزاكىرىلەرنى ئىجابىي بىر شەكىلدە داۋاملاشتۇرۇشنى قارار قىلدۇق، دېدى. بريۇسسېلدا بىر ئارىغا كەلگەن ياۋروپا ئىتتىپاقى دۆلەت ۋە ھۆكۈمەت باشلىقلىرى يىغىنىنىڭ ئىككىنچى كۈنىدە كۆچمەنلەر ۋە ئىچكى بىخەتەرلىك مەسىلىسى مۇزاكىرە قىلىندى. كۆچمەنلەر مەسىلىسىگە چارە ئىزدىگەن ياۋروپالىق رەھبەرلەر يىغىنىنىڭ خۇلاسە دوكلاتىدا كۆچمەنلەر ھەققىدە يولغا قويۇلغان خىزمەتلەرنىڭ داۋاملاشتۇرۇلۇشى كېرەكلىكىنى تەكىتلىدى. 2015-يىلى 10-ئايدىن بۇيان قانۇنسىز يوللار ئارقىلىق ياۋروپا ئىتتىپاقى زېمىنلىرىغا كىرگەن كىشىلەرنىڭ سانىنىڭ 25% ئازلىغانلىقى بىلدۈرۈلدى. بولۇپمۇ تۈركىيە بىلەن ئىمزالانغان مۇساپىرلار كېلىشىمىنىڭ قوغدىلىشى ۋە داۋاملاشتۇرۇلۇشى كېرەكلىكىنى تەكىتلىدى. ئېكۋاتوردا بالا ئوغرىلاش بىلەن ئەيىبلەنگەن، لېكىن پەقەت ئوغرىلىق قىلغانلىقى ئېنىقلانغان، ئارىسىدا بىر ئايالمۇ بار بولغان ئۈچ كىشى ئولتۇرغان ماشىنىدا كۆيدۈرۈپ ئۆلتۈرۈلدى. ئۈچ كىشى كىشىلەرنىڭ كۆز ئالدىدىلا كۆيۈپ ئۆلدى. بۇ ۋەقە ھەققىدە بايانات ئېلان قىلغان ساقچى دائىرىلىرى بۇ ئۈچ كىشى ئۆلدى، ئۈچىلىسى ئېكۋاتورلۇق، دېدى.